چاروکاں ہر کجا نشتگے، وش و وش دل باتے، امروزا گم و رنج و سکی سوری پہ مگنداتے، آمین ثم آمین۔ گلیں چاروکاں، شمارا معلوم ہے، ما ہر جاگہ یک شاعرے، ادیبے، گشندہے، زبان دوستی بگندے، ما الما آئیا شمارا پیش داریں۔ مرچی یک ہنچیں مہمانے کہ مئے دیما اتکگ و نشتگ، آئی تعلقات گوں شاعری پڑا انت۔ یک جوانیں شاعرے و آئی شعر اندازہ و آئی شعرانی ردیف، آئی شعر مرچی مئے مہمان واجہ ہمراز قاضی۔ واجہ تو وش اتکئے۔ چاروکاں دیما وتی تعارف ءَ۔ وشنام بات ئے۔ درستاں چہ پیش من واجہ شکیل قدرانی ءِ منت واراں۔ باز واجہ شکیل رند ءَ مارا شرپ بخش ات، ما جاگہ نہ رستگیں، آئی وتی زبان دوستی، قوم دوستی کہ مارا شرپ بخشتگ۔ تو کلیں چاروکاں سلام برسیں۔ تو واجہ وتی نام ءِ تعارف ءَ بکن، تو کجا نشتگئے، تئی نام کئے انت، تو کئی چک ئے، تعلق چہ کجا انت؟ من نام شاعری ہمراز قاضی انت و من راہب رند قدرانی زاگاں و شاعری چہ کسانی ءَ اسکول دور ءَ منا شوق بیتگ و من ہما وہداں چہ ونتگ شاعری کتگ و زیادہ منیر وفا ءِ کتابانی وانگ ءَ چہ رند منا شاعری سکین رستگ و شمئے رنگیں زبان دوستانی دلبڈی ءَ چہ بعد۔ اے ہمراز قاضی صاحب، ما اشکتگ کہ تو یعنی اے ہاندانی شاعری، تئی ہاندان ءَ پیسرا شاعری کتگ، تو تئی پتا کتا، تئی پیرکا کتا، تئی شاعر کئے بیتگ تئی پیریں؟ جی، واجہ بیتگ منی پیریں نور محمد، نور محمد قادر بخش شاعرے ہم بیتگ و آئی چک منی بی بی بیتگ، منی پس مات بیتگ و منی پتا ہم شاعری کتگ کمکیں اندازہ یا۔ آئی ءَ چہ بعد پشپد من آں و من ہم وتی اندازہ ءَ شاعری کنگ ءَ آیاں، شمارا چہ دوست ببنت، شمئے رنگیناں دلبڈی بدول۔ اچھا، تو مارا اے بگوش کہ تو شاعری کنگا ئے، تو کجام تہر شاعری کنئے؟ نظم لکھئے، دستونک لکھئے، لچہ لکھئے، آزات لچہ لکھئے، تو کجا شاعری ءَ دوست دارئے؟ واجہ، شاعری ہما نام ءَ، من اے چیزانی توکا ہچ نہ ماراں۔ شاعری چاڑ وہدے کہ منا رسی، من چو یک تہنائی توکا یک بازارے ماراں و شعر منی باطنا نازل بیت، من آئی ءَ نبشتہ کناں۔ من ہم نزاناں یا غزلے یا ایشی مانا و مقصد چی انت، ہچ نہ پہماں۔ رندا شعر نبشتہ کنگا چہ بعد رندا من شعر ءَ واناں، شعر وت نازل بیت۔ یعنی گیشتر تو کجا تہر توکا شاعری کنئے، دستونک ءَ یعنی آزات نظم ءَ، چی انت؟ تو واجہ، من غزل ہم نبشتہ کناں، لچہ ہم نبشتہ کناں، ہمے دوئیں کاراں بندوکاں۔ اچھا، مارا تو اے بگوش واجہ ہمراز قاضی صاحب، مرچی باندا ما ترا گندیں تو یک بلاہیں شاعرے ئے، ما تئی شعر اشکتگاں، تئی شعرانی یعنی بے مٹ و بے مثالیں شعراں، شعرانی گہرائی، شعرانی ادب مانا، چونیں تشبیہ دیاں، مرچی باندا تو یعنی باید نہ انت کہ تو اے حالت توکا ببئے۔ مرچی ما ترا گندیں کہ تو منی ہیالا نشہ ءِ آماچ ئے، تو کجا نشہ کنگا ئے؟ واجہ، من سلیں نشہانی آماچ آں۔ یعنی کجام گپا بکناں؟ ایشی ءَ بلوچ راج ءِ کسانیں زہگ ہم گنداں، چاراں، ما بدیں آماچانی نام ءَ ہم گپت نہ کناں و بازیں بلوچ راج ءِ ورنا منی رنگ ءَ آماچ انت۔ اے ہما قوم دوست و راج ءِ مستریں مردمانی ذمہ داری انت کہ اے بوجھ ءَ وتی کوپگاں بزیر انت، مئے رنگیں ابدال و ذمہ واراں یا راہ و راہبندے پر بکن انت۔ ہمراز قاضی صاحب، ما ترا اے جست کنیں کہ یعنی تو بزاں شیشہ و کریش و ہر ڈولیں نشہ توکا آماچ ئے۔ اگاں یک قوم دوستے، زبان دوستے کہ تئی ہما شاعری دوستی ءَ چہ تئی پتے، ماتے، براتے، گہارے چیزے، اگاں ما ترا بریں جاگہے ءَ علاج بکنیں، اے چیز ءَ تو چے گوشئے؟ من علاج واسطہ تیار آں واجہ۔ تو انچو ٹیم ءَ تو علاج وتی چیا نہ کتگ؟ من اے رنگ مردم دپا نہ کپتگ، گوں من ساتھ بدنت و منا اے چیزانی توکا ببارت و سر بکنت۔ چہ ما اے گپا کہ تو وتی علاج واسطہ تیار و آمادہ ئے، ما انشاءاللہ تئی آرپی پت واجہ راج دستبندی صاحب ءَ ہوں دستبندی کنیں، آ چیزے نہ چیزے مدد ترا بکن و پدا ما بلوچ راج کہ ہستیں، ہر چیزے نہ شاعر دوست انت و ادیب دوست انت و زبان دوست انت، انشاءاللہ ما شما چیزے زر تیار بکنیں پہ تئی علاج واسطہ۔ تو تیار ئے واجہ؟ انشاءاللہ تیار آں۔ اور تو مئے گلیں چاروکانی دیما یک کسانیں وتی شعرے بگوش کہ چونکہ بزاناں کہ تو شاعری، اے انداز و شاعری تہر تئی کجام انت، تو چونیں شعراں؟ شاعری غزل اے رنگیں کہ اے واجہ گوشگا چہ پد چہ پاس جنت دروازگ زندمان کجا سر بیت؟ پاس جنت دروازگ زندمان کجا سر بیت؟ قدہاں سما برتگ شہر ہیل پدر بیت۔ واہ۔ و کرن سیاہ شپاں لنجیں واب کشتگاں بیلاں۔ کرن سیاہ شپاں لنجیں واب کشتگاں بیلاں۔ ملگزاریں ہندانی قصہ یے کہ آسر بیت۔ و بام نگرہیں رنگاں مسکیں ہاک بولانے۔ بام نگرہیں رنگاں مسکیں ہاک بولانے۔ تئی ہیال زرشانیں چو عطائے کوثر بیت۔ واہ۔ و رنگ رتکگاں دراہیں تئی ودار جنگجاہا۔ رنگ رتکگاں دراہیں تئی ودار جنگجاہا۔ یا سہار ہمرازیں باتنا چہ اندر بیت۔ پاس جنت دروازگ زندمان کجا سر بیت؟ و قدہاں سما برتگ شہر ہیل پدر بیت۔ منتوار۔ منتوار واجہ ہمراز قاضی صاحب، تئی باز باز منتوار کہ تو وتی قیمتی وہد مارا دات و تو اتکے گوں مارا گند نند کت۔ بہرحال ما چہ ترا چہ باز راضی بوتیں کہ تو مئے وڑیں مردمے ءَ تو مرچی وہد دات، مرچی مئے جاگہ اے نہنگ سرا واجہ الہی بخش کہ دکان دپا ما نشتگیں، گوں واجہ گپ و تران کنگا ایں و بے منتوار واجہ۔ تو واجہ نی ما تئی وہدا باز نہ بریں، ترا سک اشتاپ ایں۔ تو صرف صرف گلیں چاروکان یا کہ وتی بلوچ راجا چے کلوہ پیغام دیگ لوٹئے تو گوشے؟ من بلوچ راج ءَ سلام دیاں، بلوچی زبان زندگ بات و بلوچ راج مدام سبز و شاداب بات و ہر بلوچ مات پت ءِ فرض ذمہ داری ہمش انت کہ وتی زاگ ءَ چہ بلوچی زبان ءِ وانگ ءَ و علم ءِ مڈی ءَ چہ زبہر مکن۔ علم ءِ مڈی ہما مڈی انت کہ انسان ءِ سیمی چم انت۔ اگاں کسے چہ علم مڈی ءَ زبہر بیت، مرچیگیں دور کہ انٹرنیشنل دور نام ءَ زانگ بیت، آ بزاں پش کپتگیں مردم حساب بیت و ہر کسی ذمہ داری ہمش انت کہ وتی زاگ ءَ چہ بدیں آماچاں، چہ بدیں کار، بدیں ہیلاں بہ بچینیت و گیش ءَ چہ گیش وانگ ءِ نیمگ ءَ توجہ بکنت۔ بلوچستان سبز بات و بلوچ قوم اللہ پشت پناہ بات۔ آمین۔ باز وشیں جوانیں رنگے واجہ تو گوشت، وتی کلوہ پیغام بلوچ راج ءَ داتاں۔ تو منتوار واجہ۔ سلام۔